السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچی حدیث کہ ما شما واننے آئی ڈولا ایں۔ بسم الله الرحمن الرحيم. عن أسامة بن زيد رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم قال: كنت على باب الجنة فكان عامة من دخلها المساكين وأصحاب الجد محبوسون، غير أن أصحاب النار قد أمر بهم إلى النار، وكنت على باب النار فإذا عامة من دخلها النساء. حدیث ترجمہ ای ڈولا ایں کہ اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائنی کہ أن النبي صلى الله عليه وسلم قال، بے شک نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، قمت على باب الجنة، ما اوشتاتاں جنت دروازے سرا، دروازے دپا، فكان عامة، گیشتر ہستتاں مردم، من دخلها المساكين، کہ آ داخل بیگتاں آ جنت مسکین تاں، غریب تاں۔ وأصحاب الجد محبوسون، اور مالدار مردم دارگ بیگتاں، محبوسون، دارگ بیگتاں۔ غير أن أصحاب النار قد أمر بهم إلى النار، علاوہ جہنمی، بزاں آ جہنم نیمگا حکم دیگ بیگتاں کہ جہنما برگ بیگتاں۔ وقمت على باب النار، اور ما اوشتاتاں دروازگا جہنم دوزہ، فإذا عامة، گڑا اچانک بعضی مردم، عام گیشتر مردم، من ہما تاں کہ دخلها، کہ داخل بیگتاں آ دوزہ، النساء، جنین آدم تاں۔ اے حدیث نبی صلی اللہ علیہ وسلم جنتیانی اور دوزہیانی کمی و گیشی بیان کو کہ جنت تہا اولا گیشتر داخل بیگایاں آ مسکینیں مردماں، اور مالدار مردم اللہ تبارک و تعالی آہانا دارگا ایں یا فی الحال، اور گیشتر داخل بیگایاں جنتا آ مسکینیں مردماں۔ چہ کہ مسکینیں مردمانی حساب کتاب آسان ایں، آہانا دگہ مال و دولت حساب کتاب نیست ایں، اور وتی زندگی توکا غریب و فقیری و بزگی زندگی گوازینتا، آہانا اللہ تبارک و تعالی راضی کتا اور اللہ فیصلہ چہ راضی بیتگاں اور آہانی حساب کتاب آسان ایں۔ اور اے نہیں کہ مالدار مردم دوزہ نہ رواں، آ ہم رواں، جنتا نہ رواں، آ ہم رواں، وتی مال و دولت خرچ کنگ وجہ چہ، سخاوت وجہ چہ، بلے گیشتر جنتا کہ روگایاں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے منظر پیش کنگائیں اور پیسرتر روگایاں، آ غریب و مسکینیں مردماں اور مالدار مردم دارگ بیگاں۔ اور دومی نبی صلی اللہ علیہ وسلم اے ہم بیان فرمائیں کہ حدیث آخرا کہ گیشتر جہنم توکا روگایاں آ جنین آدماں۔ دگہ حدیث تو کہتے ہیں کہ جنین آدم جہنم توکا رواں سچاں، اور آہانی وجہ ہم اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں۔ اور نبی صلی اللہ